madaxweynaha raasab kuma helin oo dhay xiradahaalkaaga waxa ku jilay waxa taqaanad guurso waxa taqaana qudalaan marka la dhahay waxa taqaanad guurso waxa taqaanad adashide been ma ahan waa ku bixiyay rasmi oo dhamaaday waa ku bixiyay dikasabsi jacayl baan aan booyo hadan din dabo bararta hadan baan sano ilaado anoo ma qabahay garacdo waa gaadigaasan qaday inta ikhay wadan aan garaneyn igeeyo igu dilo ilmahayga ku dilo ninkani hore buu ku kaxaynaya yurub ku keenaya baarlin ba imanaysa aniga baad imasuulka aha intaante aniga baad ka fikir jiray ku ogaan jiray intuu maray intuu aadan muxuu cun muxuu cala muxuu xirtaa naagti ka fikir jirtaa ahay risqi soo sano risqi soo sano hogarkii uu wax ku cunay assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh bulshada soomaaliyeed oo dhan wa salaamay halka waxa fadhiya aanan dhalay nin aan u baahneyn wax hor dhaca hayraada ama habadnaade inaan laga diibin waa kaptan ayuub waa wada garanaysan oday soomaaliyeed muwaadina dalkiisa jecel shaqo qaran oo haya odaygii barnaamijyada siyaasadda ahaa ee aa uga barateen kuwa ka duwan buu maanta halka la soo fariisanayaa arintii ayaantii dhawayto la hadalhayay ilaa shalay baraha bulshada qabsatay ee rasmi iyo farxaan yare odaygu arintii buu soo daalacday gabadha hadalladeedii markuu dhegaystay gebigiisii waa isbedelay wuxuu taagan yahay rasmi ee abaayo yaha jugta kugu dhacday anaan kaa dhaqaya heesta ilka casuumaadirna qaadayo ahay dheemanay yaa dhibtaa ruwaaga kuu geystay iska ilow waa kana ayuub soo dhawow shina waa dhowahay waa maasan tahay adiga makhaayadaba waa salaamayaa marka koowaad intaanan rasmi rays gelin dhammaan gabdhaha soomaaliyeed meel kastoo dunida dafeed ka jooga waxaan leeyahay sharaf iyo karaaba mudatihiin in la idin xagxagto oo ina gumeedin xagxagtana ma mudnidiin mar labaad iyo mar saddexaadna raalli ahaada rasmi rays haddaan u soo dego waxaan leeyahay horta waanaa karti badan codkeedaan dhegeystay waa aftahaad horta haye joogiyo jamaal alleh joogiyo jamaal alleh lasmaxaqdiyeyalasmaxaystiy haye waa naag cod kara hadalkana helow helaasi waa ku xoogli anagoo kale wey waa sax wey ma garaad waa naag kartida ka muuqataysa u hadlaysayo midda kale waxaa ma la yaabay intay la aamusnayd waxaano hurgumada kii isaga kiciyey ama waxaan sameeyey isaga soo qoortay aan leynaada gaalis boorku gooyaana baarlin ku keenay soo dirsa baasaboorka micnaha fiisu kuusoo saaraya odaygu baasaboorkaa soo dirsa haddii farxaan yare aa kaga cabanaysay inuu dib ku celiyey oo gurigaaga intuu kaa gaday oo dukaankaagii kaa xiday uu boorami ku geeyey oo bajaaj lagugu soo dhaweeyey ninkani hore buu kuu kaxaynayaa yurub buu ku keenayaa baarlin baa imanaysaa weliba bajaaj halkii lagaaga soo dhaweeyey boorame booshash gawaari la dhaho rasmi raysay aan u malaynaya africa inaan laga helin ya sawiradeed aan kuusoo diri doono kuwaasaa kugu soo dhaweynayna mid kalean kuu sheegaya haye horta markeeda horan ha dee ma dulqaadkeedaa badan ma kartidaa la gashay bal adugu dee halkaa iyo adee ku nairobi fadhiyo isa ganacsadaa iyo boora maha lagu celiyey waat baa wax kala lahay dib baa loo celiyey waxaad leeyahay walaalay markii horena dib baa lagu celiyey waa kaa raaligelinaynaa dambidhaaf allaha kaaga dhigo nasab kuma helin sidaad hadalkaaga ka dhawahay ninkii sadohdiis wax ka duubayey inaad nasab kuma helin oo dhay xeraday hadalkaaga waxa ku jilay waxaad taqaanad guurso waxaad taqaanaa qudhalaan marka la dhahay waxaad taqaanad guurso waxaad taqaanad adhashide been ma ahan waa haysaa waa karaa waa garanaysaa hadda haddaan idiin abtiriyo labadiina si gaara waawaxa waxa odayga lixaada isugu tegaysaan ninkama kala fogudin micnaha weliba eeg rasmi waa maqlaysaa arinta ninka waxa soo kiciyey oo uu yidhi gabadhaa waxa weeye baarlin baan keenayaa madaxaan saarayaa jugtii soo gaartay anaa maxaan ku idhahdaayey ka dhaqaya waxa waaye kelmadaas ah qofaa taqaano guurso waxaa taqaano aad dhashide buuhood baran baargaal boosaaso buurtile sii soco galdogob dhinaca ka mar halkaa qarbidahare ka dhac maxaa ku idhahdaayey afmadow ishtaag kismaayo ilaa gaarisa maalintaa la isu kiin aroosayo intaasaa farxadda iyo mashxaladu isqabsanaysaa mid kalaan ku dar haye nimanka reer waqooyiga
وصاحب بدي ها وانا تركينا يا اختي ما يحكوفو كان يا قبل لي بكدل قادني كبدل قادني قبلنا امانتي انا دول انا كقادني لكن مد وانا هيا هي مد وانا هيا هي ما نلوذ حاركي قبل صفيت سبوليا صح تسمو ها مشى وغوي قبل خير كما هيستان كما هيستان ورير وغويو دقن يهدو يملقو منا نوما هين قبل انا بررت قبل الله الصومالية إن دواري قبل كاس فرتاكو جندي صراحة هرجي صلاة حكومة أدن فرتاكو جندي قبل ما هو يسه مسوي لك صعود وق مد مد أدي لك هو أي بار محل أورنجلي لك كلام كلو لك راعه مد أو لقيت جبس موها موها باكر موها أي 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 موها بلدي قبل أي قبل أي صح صور هذه اللي هو ريجو قبل سماهي ها قبل عندي على كورة يا رزبير مع تلفونات كلا صهاد تلفونات دي سيشك طي مع تلفونات راح أنا أنت عجيب كا تلفك واحد رابع لا واحد تلف البشر واحد كده رابع تغنى رضي الصبور وح كلها ذهين وح كلها ذهين وح كلها ذهين يروي مك جويمي جوري جيجي وعمرا بنحرش يوتيوب كسيو قرش وح الهدية إيه كده أنا يوا جوريا وده جيجا هرية دجان كسيو دكسي ما ديسي بيلا عليا جوري جيدي وارتي دكان كده واه بحر كسي مركي حاجة تكتي يسجل قريب أبوها بس وح كل هذا يوتيوب كوه حان كهرب يوح على ميلها شحن تركي يسين جري بانكو كلا ودي جري سوق مال مش قطعي كده قريب أو عمير المكان وقت وطلاف كي يجلا هري أو لاب توب كي يجلا هري أو هردي يوح والب أو تعالى أو يجلا هري مركو يجينا يي بس تجدا بسك وح يري كلا دي صبح أقول بس والله هري وابا ساعة وها هري بمركو يري بيشرد من كلا دي سبحان الله تعال دكان شوطي كرهو أقدم بيش الضماء هذا كان عندهن صبح بس كي سو ساري صعب ولا هاد قرقة كردي سادة قرقة كتة جيسن قرقة كردي سكان روح على على صبح على طول ويكم قطعيو ويكم قطع مركا عرقي سأرقتو مركا عرقي سأرقتو يرانتا يرانتا لوش يجيو فرحيرة لا موتة وقلبية مايا دتك قار واسكال فيريهين قار وحجرتا ان هو ما رقاص رقاص موتة بزارد حافظ حافظ الصوابعي رقاص دي ما كم مقطع مركا يال كذا ذي حدا رسم الرئيس ما تهيسي سوق عطي هاي اللي ذا حي حدا نندم وبرورتو حدا بحسن ويرهضو انا قبل ايه مايا وكبد برواق وحير على تي سعيد قمر الدان بويو هذا الدب وبررتا هذا بحسن ويرا انا ما قبا ما يقرعتو ولو حبي الجنسة قلبي قاعد واقوي هي برواق على قاطي واقع ديكا ساقاتي ديكا ساقاتي بارلينا ايمانيسا جرماني باسبور كاغا سودريسا ولو دعونيا سي شرف له نيروبي ماركا كا ايمانيسا غوريغا لاغا شخلاش مايو كيرادا سو شوبينا قفل باكو سو دكسنيسا انا قف قهرت صدقه او بحسنيسا ما انت هدي سبق او بحسن هاد غوريغيدا ما انت بعيد قبتين ما انت وهات شركه دادنا ان شركه بوكا كلا كعي لكن وقف الى هي لجرو هدا ميد كلا فرتي ما انت تكتبا دبنا حلو نفتي كريمة ذي هذا أمريكا ورجال مرتاح أنا وجوه وحلو يرجع بعد هذا استقانين نروح وأوقع ذي ناعي دب حتى يقولي معناه كريمة وحصو صارتي أيام الصو مرك جوري أجر وصو حنا نسا شكل ده ضروري كوس شغال سا بحلين بقى إيمان الساعة إن جوري أديكو جوجلتي هالك لو قد جيب ليه هيرتون هوتيل بقى لو قد جينا يا هذا بير عاجل لو جوري من يوم يا إيه إيه أروح وصو مري كم هيدا مدافع كاغد لو كاغد لو إيه كام إحنا كابلا قاضينا ما ما هذا هذا حيد واحد تقارن جورسو جورسنة واحد تقارن هذا أبكر أبكر كارك ماي كاسان سوق هذا أيضا هذا كان مثلا سفر يسي واحد كله يقوليسو يقوليسو أنت هذا ده كأو جدو قبلها الصومالي إيه إيه هل أرينا كده يا أنت هذا جدبين كبرد النوع عسى كبرد النوع عسى دور أرينا هذا دين وابلود وكبلود بكل سطح كرتي كرتي وغفرت أذكرنيه أذكرنيه ناك شقي سنة سا أو قبلها نوع عسى أنا هو مرة خصوصاً وحصوصاً أو إسكناف إني قبلي ما أنتوا على سرعتها رجع أنا حاسس كذا جباي سو بيلي بيلي قف يدي إيش في الله شجعتي أو اللي بتاعهم بهدان ميدي دغنا يعني أنا وهرو أنا أبو حقوق ضري إلى كاو فهم وعي رج رزق سوسو نو رزق سوسو نو لي هذا كي وحقوقنا مركا قبل الساعة مرة عدي ميدي بكالي رهاي أو قبل الكرارن تهاي أو قابن تهاي أو أي سندرين أو محاكور هذاي أي مدب كجبر لا لا يضحي
أو أنا جوجابنا نوع عاس حاجة يجا وحلاقي خنا هذا ملي كميت بالعيه لا ننصيب لها ها أيوب نوع عنو بقى قفت هداه شو لفتي جاهو اللي بالله واللي ما والله بالله لا بعض ضيع حرري هيد يا كاميرا لا بعض صور برسالة هيد كاميرا لا بعض صور برسالة هيد أضو ما لقاش كنا يو يا لا برد مركع عواش كده لا برد واسكوت ور مركع ور يلا بكرم صوص صحته يلا صوص لا لا أنا تعدين كواس القادة لا أحلى أحلى ما عاد ما فرحي ما فرحي ده يحضر نور شيء كلي ذي ميس كلي ذي ميس إذا كسر أي زمان كلي كسر ساقة ونافسة قبلنا نوع عس أنا أقول هذا عندنا ونوعي بقولك كيف قبلنا سوى هاي تايم ما هاي سوى قبلنا سوى هاي تايم حتى البارلين بنكيننا رسمي هذا الآن بانك أكو قادة نساء كل شو قلنا ذي يا أنت كم هذي كرتين وأنا نينو واجي هوري هذا كواكو دراني يا كبرنا مركا غرسين إيش كبرنا لبعض غرسين جلي ميدو حل أورنج جلي عدي قلوعة منا راح توصل عدي قلوعة وحوي كبرنا إسحتان وهذا ودي مركا كلا تكتان عدي قلوعة كوري وكو حاجة بإلمي كوريني سام من فوق على عادي راح توصل واتدك سيما ده فوق أكسو غرستو مركا كلا تكتان هاك كاب توصل بقى دب والله عليك مايو نيكا مركا عدي قلوعة واي من فوق عادي مايو إسحق نبحسنا يا ماها يا نبحت بدنك على كل ميس وكاس وضل بتيوي كسر رسمي يا واحد كله هينا وكان غينا وحي لجوج جيستي هو يلا على حد كالجيني يا ولد واحد كم ده هين نبعت توي كلو جيستي فاميلي جبيلس كبداس ما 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 نجست ما نجست فاميلي جبيلس أيضا أيضا استعيش أيضا يوالك يدنا بيو أيضا استعيش ها حد كالجيني هذا ما حيكون طالع يقول عن عن دور حاجة ورها ها حجك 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 هذه هو يلا أول السعودة سنة ككورونا عمرك لقب سنة ككوحية أيوب ما وحى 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 كسر جدا مشينه ها إن دبعته كل جد ما حرسني هاي قبل نور كنا بعيشنا هاي رجي هاد الرواية دمبي وحمار رواح مار صح نيو قبل ده ما أنت شو بعيش صح وهيك سؤالين صح سب الحم حل الحم بك سؤال صح حل وحجرت كده ما يك سؤالين صح حل رجوس بدلك سؤالين صح حل وكتري ورا اللي ما إنا هاي قبلي إنا كلنا كده إنا حاسين ما قلنا إنا حاسين تهاي إنا ده تهاي إنا حبيت تهاي إنا حبيت تهاي بو حل رجوس كتري لك أيوة بقولك بس عش قول جماعة شنو قبل نين في يومين سوري تشينيس مايا مايا عشا وجد قبل ما راح نعيش لتعين مايا مايا أكميس قبل ما حاكس الصغر لتعين ومغالبة قبله لا أحد نودا نغنكي إنه ورال إيه أدير إيه عب إيه أبتي إيه وحيمة إنه أي أي بوحنا أي حاجة كنا كنا تضبط كي هرة وحنا ليها بنين نين حاس كيس اللي ليها حبوك الضوء سوق كينيا حتى أنت نكني وبراد إيه السياح وين صدق للضوء صدق للضوء الله الرحمن الرحيم الدون كان محمد يا كذا أنا حاسس عنده وحاسس من هذا السياح كان صدق له صدق إنك الضوي ساس الله سيفور ساس حاجة سيدا مع هوي هوي ورد بالودا في جري يا إني إنه ما ينسي قبطان بابا دلقني من جري وهو يلا ما يا هو يلا يلا شوب با يلا يلا شوب با ولا إني هنا ينسي خلاص كانوا تبيسو تسيو كانوا تبيسو لا تلام عبد كده وعير دقيستا سو بالي هذا اللي سو هذا هذا مو ما ينسى كوا ما أنت جرب تاجن أو تاجو دفاعي قبل حال ما يا ما يستاهل ما تاجر سو نوع عصنو وحو كله اي هاي هاي قد دق دقلنا ها وحان صدق صدق هذي عدك يدي با ايدي سيدا و ايدي سيدا نقاي استواتن صدق ورحوك السيدي اما انك بارك دق دي رسلو حان لي هاي انا عذير ماذا حد نو صارنت هاي عذير كوح رنت هاي حاجر اسا عذير كوح رنت هاي عاسي يوكو سنيبن ها ايك وي قدم مهدات لها انو ديار بان هاي و ايمان اسا وإيمان إنسان ويجد ما هذا تلاديارا ولو شنو فينا يا ولو نسا يا ولو قلبنا يا خاصة كورونا عامل أنا وبرمي بعدين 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 وعلى شو عطاه يربى هذا أدونك وإسكاء كاتبة وأيد دموقف قف قلاوة إسكاء إسكاء كاتي يربى لو كنا بلن إلى هنا أنا عمل حاوحن بلن قاضية بورشش لبعتم بورش بورش قريب الأورنج بتكلم بلغاين يعني مو بلغاين وروا يا هاي يا فرا ور يلا لا حلو وروا حاجة وحلو وجود دري يا وحاجة وحلو وجود دري يا يا مهردة كفى أيه سوشي كده هذا يلا وحلو وجود دري يا وروا كلك عنا يا هل كم مركا كت جاي سبنا حلو يروح كم لها مركي وبيك حسنا يي فاهم اللي يوسف عم بيأم بحيل هدو أنا قام بقصون قوي
وحن كلنا نهاي قوم أسمع لك واجي ورا قوم ورا هذا الكعك كم هذا كرتاره ده قوم قوم يو ناسا باي سلاي وكوكو بارلين وكذا عيا لكن والله واقوشة أنت مجال أن سوتري يا طا وحوي وح كذا عيسى دمشات وكذا عيا هذه ما يعرفها السودان السودان حياتها هاي وايد قوية والسلام عليكم والسلام عليكم ورحمة الله وبركاته تعال يا بركات